ፍጻመ 11 ኪዳን ዝብል ቃል እንክንሓስብ ሓያሎ ኣስማት ብሂላትን ምስላታትን ከም እንዝክር ኣይንስሕቶን። ንኣብነት ኣብ ህዝብና ኪዳነ፣ ኪዳን ወይ እውን ኪዳን ዝመሰረቶም ኣስማት ኣዝዮም ዝውትራት እዮም። ኪዳኑ ዘይጠልም፣ ኪዳና ዘይትጠልም፣ ኪዳን ዘለዎ፣ ኪዳን ዘለዋ ሰብ እንዳተባህሉ እውን ብዙሓት ይምጎሱ እዮም። ሓዳር ዝጅምሩ መርዑት ድማ በቃል ኪዳን ይእሰሩ። ሰብ ሓዳር ስድራና እውን ክፀዋውዑን ከለዉ ኪዳነይ ይበሃሃሉ። እዝስ እዞም ወለድና ከመይ ፍቕሪ ኪዳን ሃልይዎም እዩ ክንዲዚ ኣስማትን ወግዕን ናይ ኪዳን ዘብዝሑ ኢልካ ንኽትሓስብ ይዕድመካ። ነቶም ወግዕታት ኣዕሚቕካ ምስ እትምልከቶም ድማ ኪዳን ኣገዳስን ጠቓምን መሰረት ዝምድናታትናን መነባብሮናን ምዃኑ ንምዝኽኻር ዝገበርዎ ይመስሉ። ካብቲ ፈጣሪ ምስ ደቂ ሰባት ዝገብሮ ኪዳን እውን ዝተምሃሩ ይመስሉ። ነዚ ናይ ሎሚ ትሕዝቶና እምበኣር ስነ ሓሳብ ኪዳን ምፍታሹን ኣዕሚቕካ ምርኣዩን ገለ ንልቦና ወለድና የብርሃልና ይኸውን እዩ ኢልና ስለ ዝሓሰብና እዩ ናባኹም ነብሎ ዘለና። ስነ ልቦና ኪዳን ምስቲ ክንማሙቕን ክንምዕርግን እንኽደኖ ክዳውንቲ ከምኡ ድማ ምስቲ ምስ ብፀይትና ወይ ብፃይና ብፍቕርን ምክብባርን እንማሙቐሉ ኪዳን ብምትእስሳር ዋሕስ ናይ ናብራ እዩ ንብሎ። ካብ ጥንቲ እውን ሰባት ብቓሎም ኪዳን ይተኣታተዉ ነይሮም እዮም። ካብኡ ዝነቐለ እዩ ዝኸውን ቃል ኪዳን ዝብል ሓረግ ዝውቱር ዝኾነ። እዚ ድማ ልባዊ መብፅዓን ውሽጣዊ እምነትን ኣብቲ እትነብሮ ዘለኻ ወይ እትደሊ ሓዳር ዕርክነት ወይ ሕብረተሰብ የመልክት። እዚ ጽምዶ ኪዳን ንኸይትቖርር ድርዒ፣ ከይትጠሚ መግቢ፣ ከይትብደል ፍትሒ፣ ከይጽምወካ ድማ ኣሕዋት ኣለውኒ ኢልካ ብእምነት እትነብሮ ናብራ እዩ። እዚ ናብራ እዚ ድማ ኣብ ቀልብን ሕልናን ናይ ወለዶታት ዝነበረ ኣምር ናይ መነባብሮ እዩ ኢልና ንኣምን። ኣብ ኪዳን ዝሰረቱ ሰብ ሓዳር ወይ ሕብረተሰባት ዕንቅፋት እንተጋጠሞም ይረዳድኡ፣ ጎደሎታቶም ይመላልኡ፣ መጉዳእቲ ሓድሕዶም የሕውዩ፣ ክሳዕ ብሂወት ዘለዉ ድማ ኣብ ግዜ ሕማምን ጥዕናን ኣለኹልኪ ኣለኹልካ እንዳተባሃሃሉ ይነብሩ። ብኻልእ ኣዘራርባ ኪዳን ነቲ ብሕጊ ክእሰር ዘይክእል ውሽጣዊ ሓይልና ብምርታዕ ናይ ሕልናን ማሕበራዊ ክብርን ወይ ደረትን ምእዙዛት ይገብረና። ከምቲ ክዳን ዘለዎ ልኡል ክዳን ዘይብሉ ድዑል ተባሂሉ ዝተመሰለ ኪዳን ምስ ዝህልወና ኪዳንና ምስ እንህሉ ንኸብርን ከም ልኡላን ንቑፀርን። ብኣንጻሩ ከምቲ ክበኣስን ክጓነፅን ዝውዕል ድዑል ኪዳን ዘይብሉን ኪዳኑ ዘየኽብርን ሰብውን እምነት ዘይብሉን ሓሓሊፉ ምጉናፅን ምዕማፅን ዘይገድፍን እዩ። ኣብዚ ምዕቡል ዝበሃል ዘመን ሰባት ውሕስነቶም ኣብ ኪዳን ዘይኮነ ኣብ ሕጊ ዘንብሩ ዘለዉ ይመስሉ። ማሕበራዊ ጉዳያት ህዝብናን ሃገርናን ዋላ እውን እቲ ኣብ መንጎ ሰብ ሓዳር ዝግበር ቃል ኪዳን ብኣምር ሕጊ ዝትካእ ዘሎ ይመስል። ሕጊ ግን ከም ኪዳን ዋሕስ ናይ ናብራን ዝምድናታትን ወገናት ኮይኑ ከገልግል ኣይክእልን እዩ። እዚ ምባልና ሕጊ ኣየድልን እዩ ንምባል ኣይኮናን። የግዳስ ኪዳን ዘይብሎም ሰባትን መንግስታትን ብሕጊ ጥራይ ጠጠው ኣይብሉን። እኳ ደኣ ከምዚ እንዕዘቦም ዘለና ከም ድዑል ይጓነፁን ሰብኣውነት ይረግፁን ኣለዉ። ስለዚ ሕጊ እውን እንተኾነ ብዘይ ኣዳህቦ ኪዳን ወይ እውን ምእክልና ኪዳን ምስ ዝንደፍን ዝቐውምን መሳርሒ ዓመፅን በደልን ክኸውን እዩ ዝቃላዕ። ኣብዚ እንነብሮ ዓለም ኪዳን ተባሂሎም ዝጸድቑ ማዕለያ ዘይብሎም ኣብ ዓመፅ ዝተመርኮሱ ሕግታት ከም ዘለዉ ከየመልከትና ክንሓልፍ ኣይንደልን። እምበኣር ኣብዚ ልዕልና ሕጊ ተሳኢኑ እናበልና እንሻቐለሉ ዘለና ዘመን መስርሕ ኪዳን ዓዲ ውዒል ከይትኸውን እሞ ብሕጊ ኣብ ምፍድዳይ ሕነ ከይንነብር ንስከፍ። ብስም ሕጊ ጌርካ ዝፍጠር ሓድሽ ቁስሊ ወይ ተበዳሊ ከይህሉ
متنقع زليو اوان إنا زلنا إلنا دما نحسب قاليو كفال حزبنا وانتخونه نايزي قزيزي بتري مسانا يزولو بزعينتو أفون زخفته حالنقنا نوحيو عيننا عين عراتيو نابله بتري موتوات أي قدفن بزي كيدان أحواتنا فنجح مسنقلنان بخمي كن موق نخل زبل حتو محتاتن عرقانا وطينا كي نخون زماناتنا حساس مبالن إذا زمن زطلبو نايز ولدو مزوعتان كوينو يسمعنا دك سبات بمخانا كاب ستولدنا اللو تحيزو بتفطرونا عروقانينا ناين أبرا قديتا كوينوون سحتات وعلنا قونتي أي ترفن بزون عرقانا يكال عمو داقماي كنكدن نبهك مفتحيو دما كحسان نزازين تسريعو ناب عرقينا أتو عرقي ملآت حويت نخركب دما بمسرح كيدان يزازم إلنا نامن عرق مسحاونا عرقي مسحفتنا عرق أحد حدنا كدان نايمو ناي ولدنا لبونا كيدان أي تحبانا سلام زخبركم سمعتي نابزنا يلوم سومن مدبنا ختصمعون قاع سلام مزاهم حوهم كوخب قيتهم صوتي فيليبوس حيل ميكائيل كمون آرون حاجوس نزخ تصمعو زتنحكم كيدان زبل نحساب صعبو خن لازب كم ناي كل جزيت أو لحظة نحن كافل مجينا لنا آرون حاونا انت يالو تبلو بزي تنبه برشتي ويا بزي كيدان زبل سنة حساب حراي يعني اللي كوب سلام كما يتخونوا كوبكم ون فيليبوس كما كأنكم زخبركم سمعتنا بخمي خجمر يدلي أنس أبتي أقداسنتنا حد مجلس أب حد حبرة سبسي بخمي كتردو تخيل ويكا زخبرو ناتي زبلو بحالين وي كبرتاتن بخمي يجلس إلنا في التشاب زقبر كله تي أقداسنتنا يسم عاب مخاني بفلاي كابتي بحلاوي زخنة حبرة سبني أفريقيا مالتي لذي سم كهب كله ويكا أحد سم كجنن كله بتحبرة سبسي أقداسي نجر مجلات يتقاملو بهم وين يجلس مالتي لذي كيدان كم تيستنبه بوزو حسمات الله أب حبرة سبنا كيدان ناي دكانستيو ناي ودك تبعتي بخيدان زبقسن أسماتنا الله مالتي قتيل كاون بهيلات مسلاتات مسكيدان استأساسا حيالو كنركب خلينا سلازي تي حتون حناس انتاي معرخ اندي أقداس سلازو هوني كيدان حبرة سبنا كندزي تداقاقامي تشنو ويتحرق تقومولو إلنا نحسب مالتي كالون تي عبدي هايمانوتاوي مسارة النحرمتينا تي اسلمنا كريستنا ولا أيهود كلهم ناي أبراهام هايمانوتات يمدبحالو كال أيسمو السخاء كم ناي كيدان هايمانوتي زبحال أجي كابزون سلوا خون كهلوا خلي لي حسب أكتي زجبر كوني اشتيكو عتا قليلونا يقبرنت عنات هايمانوتات تي كبابينا تي حبرة سبنا مالتي بمقطع موس لازس انتايو كيدان نبلو دولناس انتايو إلنا نحسب كلنا أتي مس بصيتها وي بصحيكا وي حبرة سبكا بفقر مكبارن تمام قولو كدانيو وي كا امنتيو إنا نحسب حجي كدان أبوشتي أتحساسبا أبلبونا حبرة سبات دسفر ناي امنت من نبباريو مس حدا يخونني تبلو بعال تقال كيدان كاو حالفون مس حبرة سبكا مس عركها بصيتها بمدققافن بمفقارن تنبرولو عينت ناي منبابري حسابي ويكا ميلايو كبلو يخل بزي بوزح قونتاتكا تأقم كلكا ويحسرتات كلكا كيدان سلدلكا مستحبرة سبكاس مستحبرة سبوم كيتشغرون كيتسكوفون بوزحات ينبرو مالتي اندعتا مالالو مغناتو كيدانوم سلدفولتو مالتي internalize دهنا ويكا نوجتي أوجتي زعاتو ناي نتحلنا نتي كبرتات ناي تحبرت سبن زجزع عينت التحساس بايو كيدانون بزون بوزح نجارات بخيدان تراي بأمن تراي دقبر نجار وينسمعنا ويتجيريو أب حبرت السبنا زي عينت تقبل حتى لني
بتاع مسفح مجلسي أرون فيليبوس بوجنكا كما يكأنهم كوران سمعتنا وني بزعبا كيدان كحسب كله قطتها الرأيي مستخدان زبل كدان نخدونه عرقنا نخينوت قر خيارمنا صحاي خيارمنا نخدونه خدان مسؤول ستحاز غير ريو مالتيو سوغا نابتي ترجم ناي كيدان كوسدنا خل مالتيو كال ابتي حبرتسبنا كستفلل خلو بتا ሃይማኖታዊ ደረጃ ክሪኦ ከለኹ እንታይ ዝብል ኣሎ ኪዳነ ምህረት ዳዕራይ እውን ነደይ ማርያም ዘሎ ማራያ ምስቲ ኪዳን ዝተተሓሓዘ ብምዃኑ ምፅእ ምስ በልኩ ብዛ ሃገር ኣሜሪካ እቲ ቀዳማይ ክርድኦ ዝፈተንኩ እዚ ኪዳን ዝብል ኣረኣያሲ ኣሎ ድዩ ዝብል መፅናዕቲ ክገብር ከለኹ ኣይ ብዙሕ ኣይክረኽቦ ኣይከኣልኩን ስለዚ እዚ እውን በቲ تخال جت تهزبنا خمين فقري دهون خيدان كم زنبرو كاستفل اللي كيلو مالتي بتذكراتي كري أخلوه مالتي لحراون هزبنا مسفت أريو زلوا زمدنا كيداناوي إلى أمن مهنياتو قدسان مصحفتي كنا بوه لنا حدش كيدان بولي كيدانينا نبل مسفت أري زلنا زمدنا كيداناو بخانو نستبهل مالتي إزي خطر أخلها كيدان تمسرتاوي ناي زمدنا ملسي ناي هزبنا خوينو رخويا مالتي كيداناو هزب خمزنا برناون زت أرات ركوينو أي رأينن مالتي قرن صبو تي قطتاو ترجم ناي كيدان قلت وطنيحكم بعين لبسي وي بعين كدان مردوس عزيز بلت قطتاو ترجمو نسو خوينو يسمعك كم تبزح حلفة صومنو وندقلتنايو ناب مسرح متعراق بزوح من قدي رينايو بمسرح يغريتا أمو ودأتاتي هنروح وندلت مخداني كيدان مالتي يجي تي فولي زقورو بتعرق أنكا ترديكا بيغريتا بمتعراق بمتحللاي تروح ونقري كابتي بحق تسني تروح رتعي بكيدان تروح حويت نسوتي زعبي خوين يسمعك مهنياتو نبوزح نجر كنكدن ندلينا بمنفسنا نقر سبات نهلو بأكلاتنا بتحساسبنا بسنا أمرنا ببوزح نجر قره له ناخل إذا أنتايو سباتكم إلنا لنفتر جنكا مس سبات لنبر حواتنا كبابينا عدنا حبرسرنا حجرنا كله كم كداننا نخون نخوم إنا تفترنا مو تي كدانسي عم يترجم زلوا خوين سمعني بس يعني السمعة بقال كيدان زبلي قال كيدان خلت متعمتي ترنا فيه سوق أنت هيدا ريكا قال كيدان كلتا آوي مخانو سوم كلتا سب كيدان نبلوم كم سبعين سبيتن أو حدا رجعتو نخ كادا دونو حدا كدانا ساخان حدا خدانو تكونوا مو خلتي أمكم همو بفقادهم بلباو دليتهم ذاتو مسرحي ስለዚህ أزي فليز قبره نجار الله تتومون تترجمون زغين سمعني بأي وجن أرون بدحريون فيليبوس توسخ حسابكم تتكافلنا تبو انتاي كوسخ دلسي حجي نتي سمعنا نصر كونس حدا كيدان دلو حبرتسبسي كما يزبلي نمبالي حجي كيدان سلدلو كل عينت نايتي منابابرو صقمادي وي وحسنت الله ديو الكامحتاتو ناقداسيو ስለዚህ كيدان دلو حبرتسب انا كم دمسلني اب زلو بوتا وي اب ዝተፈጥረሉ ሰፈር ኮይኑሲ بمتأمل بمقبال سبعونتو تقابلون نحدو كنبر تراداد مقانتي زعبيو حبراوي كبرتاتن ባህልታትን بحبار ኮይኑ خنبرلو بوشتو تقبلو زنبر حبرتسب ኮይኑ يسمعني ስለዚህ تخيدان حدا بحتخا كيدان ኣለካ ማለቲ بأخ بحدا سب يجمر كاو خا امستي حبرتسب دلو كيدان نعبي يخيل حجي أب كمزي إنا خاتي حبرتسب كيدان الله نبل دلنا مالتي كيدان دلو حبرتسب أقام يبولون مالتها كونن قلنا تدلو
ሓጓፋት እንዳሸፈነ ምርዳእ እንዳራጋገ ዝኸይድ ነንሕዱ ደይቃላዕ ንቁሪ ዘይወሃሃብ ዕርቃኑ ኣብ ድወፀሉ ከዓ ዕርቃኑ ንክሽፍን ብሓባር ዝሰርሕ ሕብረተሰብ ኪዳን ዘለዎ ንብሎ ማለት እዩ ስለዚ ምስ ሕጊ ኣናፃፂርና ክንሪኦ ከለና እንታይ ፍሉይነት ኣለዎ ተልናሲ ኣብ ብዙሕ እዋናት ብብዙሕ መንገዲ ሕጊ ኣሎ ወላ ናይ ዓለም ደረጃ መፅኻሲ ብዙሓት ብሕጊ ድመሓደራ ሃገራትን ወይ ሕብረተሰባትን ኣለዉ ፍሉጥ ኮንስቲቱሽን ዘለዎም ኣለዉ ግን ኣብቲ ሕብረተሰብ ኪዳን ኣሎ ዶ ተልናስ ወይ ከዓ እቲ ሕጊ ምርግጋዕ ወይ ከዓ እቲ ዝንብሎ ዘለና ናይ ብልጫታት ናይ ኪዳን ኣምጪዶ ተልናስ ኣይንሪኦን ኣለና ንኣብነት ቀሊል ኣብነት ኣብዚ እዋን እዚ ንሪኦ ዘለና ልዕሊ ፀበለምቲ ኣሜሪካን ዝወርድ ዘሎ ግፍዕታት ሞታ ዲሞክራሲ ኣፍልጥ ዝኾነ ሕጋ ፍሉጥ ዝኾነ ኣሜሪካ ነቲ ሓደ ክፋል ህዝባ ብወፃዓ ትፍለጥ እያ ማለት እዩ እቲ ፖሊስ ከዓ ምህሮ ውሒድዎ ኣይኮነን ዓቕሚ እውን ውሒድዎ ኣይኮነን ገበናን ክከላኸል ግን ብዙሕ ገበናት ብተደጋጋሚ ትርአ በቲ ሓደ ወገን ከዓ እንታይ ትርኢ ግፍዕታት ከዓ ትርኢ ኣብ ልዕሊ እቲ ኣሜሪካዊ ፀሊም ሕብረተሰብ ስለዚ ከም ሕብረተሰብሲ ኣብ ኪዳን ዘለዎ ኮይኑ ኣይስምዐካን ነቲ ደለዎም ፀገማት ናይ ፀለምቲ ክፈትሕሎም ወይ ኣብ መፍታሕ ዝተሓባበሩ ኮይኑ ኣይስምዐንን እንታይ ደኣ ከም ፍርሒ ይርእይዎም ንዕኦም እቶም ፀለምቲ ኣሜሪካንን ከም ዝተጎሰዩ ዝተረጎፁ ኮይኖም ንነፍሶም ይሓስብዋ ስለዚ ደይምግጥጣም ኣሎ ማለት እዩ ጥዑም ኪዳን ተዝህሉ ነይሩ ኣብ ከምዚ ደረጃ እውን ኣይምተበፅሐን ከምቲ ባራክ ኦባማ ድበሎስ ጥዑም ኪዳንሲ የለን ኣብ ኣሜሪካ ኢሉ ስለዚ ኣብ ዝተፈላለዩ ክፍላት ሕብረተሰብ ተመፂኻሲ ዋላ ኣብ ዝደለኹ ደቡብ ኣፍሪካ ብዙሕ ዝተወፅዐ ፀሊም ኣሎ ዝጣዕሙ ኣደዳ ዝጣዕሙ ፃዕዳ ሕብረተሰብ ከዓ ኣሎ ግን ኮንስቲቱሽን ከዓ ዝበለፀ ናይ ደቡብ ኣፍሪካ ይበሃል ሕጊ ዝበለፀ ናይ ደቡብ ኣፍሪካ ይበሃል ግን እቲ ሕብረተሰብ ፍልልያት ኣለዎ ስለዚ እቲ ነንሕድሕዱ ኣይተቐባበለን ከም ሰባት ኪዳን ኣይኣተወን ኣብ ኪዳን ኣይኮነን ዝነብር ደሎ ክንብል ንኽእል ስለዚ ኢና ከዓ ንሕና እቲ ኣገዳስነት ናይቲ ኺዳን ካብቲ ናይቲ ወለዶታት ድመፀ ፍልጠት ኣገዳሲ እዩ እቲ ኺዳን እሞ ኣብ መንጎ ሕብረተሰብና ንዝካየድ ደሎ ናይ ፍትሒ ይኹን ናይ ካልእ መስራሕቲ ብኺዳን እናተገዝአ በተሓሳስባ እዚ እንዳተደፍአተ ዝኸይድ ውፅኢትና ኣይከኣቲ እንፅበዮ ፍትሕሲ ኣብ ብኺዳን ዝማሞቐ ሕብረተሰባት ኣብ ነንሕዶም ዝተቐባበሉ ነቲ ሕጊ እውን ዘራጉድ እዩ ኪዳን ምክንያቱ ዝባን ሕጊ ከም ዝበሃል ኣብቲ ልዕሊ ሕግስ ኪዳን ኣሎ ማለት እዩ ከምኡ ስለ ዝኾነ ከዓ እቲ ሕጊ ይዳንየኒ እዩ ርትዓዊ ኢልካ ተኣምነሉ ምክንያቱ ሓወኻ ሓፍትኻ ክዳንካ ዳ እምበር ልውፃዓካ ኮይኑ ኣይስማዓካኒ ስለዚ ኣብቲ ዝባን ሕግስ እምነት ኣለካ ንኽዳነ እውን ፀገም የብልካን ስለዚ እቲ ናይ ሓሳብ ናይ ኪዳንሲ ኣገዳሲ ከም ክረአ ደለዎ እዩ ቅድሚ ናብ ሕግን ናብ ኮንስቲቱሽን ምጉያይ እውን ክነሰብለሉ ዘለና ኮይኑ ይስማዓኒ ወኒ ናብቲ ካልኣይ ገፅ ናተይ ርእይቶ ክኸይድ ኪዳን ንህዝቡን ናብ ሓደ ማእዝን ገፁ ናብ ስኒት ናብ ምርድዳእ ከምፅኦ ዝኽእል እቲ መሰረታዊ ሕመረት ኢለ ዝሓስብ ብምቕፃል ቃሮን እውን ቁርብተይ ጠቒስካያ ዝነበርካ ዝባን ሕጊ ዝብል ሕመረት ክንሪኦ ተኮይንና እቲ ዝባን ናይ ሕጊ መን እዩ እንቲልና ሕጊ ቁሩ ከይኣትዎ እቲ ሕጊ ከይቃላዕ ዳሕራይ ናብኡ ኮይኑ ከይንመፅእ ስንታይ እንቲልና እቲ ኪዳን ኢለ ዝሓስብ እቲ ኺዳን እዩ ነቲ ሕጊ ዝኸድኖ ማለት እዩ ከምኡ ከዓ ሰብ ኺዳን ሕጂ እንተዘይተሰማሚዖም ናብ ሕጊ እዮም ዝኸዱ ግና እቲ መሰረቱ ግና ናብ ሕጊ ከይከድካ ተሳኒኻ ምንባር ኣሎ ሰባት ክልተ ድዮም ሰለስተ ኮይኖም ብኺዳን ክነብሩ ከምኡን ህዝቢ ከምኡን ክልተ ሰብ ኺዳን እውን እሱዩ እቲ ንቡርን ክሰርሕ ዝኽእል እሞ ንዕኡ ንክንሰርሓሉ ኣብቲ ዕሙቕ ኢልና ክንጥምቶ ከለና መስርሕ ኪዳን ንዕኡ ይሕብረኒ ማለት እዩ ካልእ ሕቶታት ክኾን ኢለ ዝሓስብ ምላሽ ዕርቅን ንህዝብና ኪዳን ዶ ወይ ሓድነት ኢለ ክሓትት ይደሊ ብዙሕ ግዜ ኣብዚ ግዜ እዚ ሓድነት እዩ ክሕወና ዝኽእል ዝብል ኣረኣእያታት ሰሚዐ ከምኡታት እውን ናብ ዝተፈላለዩ ደርፍታት ንርኢ ግና እንታይ እዩ ሓደ ስለ ዝኾንና ዲና ንሓዊ ወይ ከዓ ኪዳን ስለ ዘለና ኪዳን ግና እንታይ እዩ ሕውየት ከምፀልና ክእል እዩ ኢለ ሓስብ ከም ሕቶ ግና ክሓታት ዝኽእል
سالتا قدامي تحطو مالتي تخاليتها حبرتسب انها هنصلو مسرح كيداناوي دي ويس حقاونتي حجيتي ولدنا كابت بهالوم دي كابتنا بما قدسان مصحفتم دي حزب خيدان كم زنبرو مغلص يبنا لنا بتقدامي زي حجز مت زلو ولدو خني حزب خيدان كون دي زدلي وي كا حزب حقي عقم لنا ديو كنريو نخل دينا كيدان ادلاينتو اي سمعون كمان بزحي ابزي ناي مراخب بوزحان كسمع كلخو تادلاينت كيدان بزح اتكرو يسني ريومني كم حتو مصن مالتي كالون تقوام نبلون ملكت كيدان ناديو ويس مداني سندات كنبل نقل مالتي جو قوامون نبلينا بزح زرربنا حزبنا نسمعو نغريو غنا ازي انتاي مداني ورقت ديو وي كيدان سلازلنا ينازو غيرنا حزب مصيناس كيدان سلازتسمع معنا ننددنا سلتقادادنا دينا ازي سند ادالينا وي كازي سند سلازلنا ينا زي سند زخدانينا نابلنا او ابت ورقت اميننا ننبر زلنا مهناتو بحقي اقدمون بزح زي فتحوان حقتات الله على بزحات زي فتحوان كونستيوشن وي قواماتو نالو نبزحان زتقم نوحدان زغد بصوتاون كومو ስለዚህ بقطታ ናብ ሕጊ ኸይድና ኸይኣመና ኪዳናዊ ህዝብ ለና ዲና ክንሓትት በዚ ጋጣሚ የስተብል ማለት እዩ ግርም በጣም ጽቡቅ ያዝፍሕና ክንትንትኖን ክንዛረበሉ ንኽእል እዩ ናይ ኪዳን ዝብል ስና ሓሳብ ኣነ ከዓ እንታ ኮይና ትስማዓኒ ዛ ኪዳን ንብዙሕ ካብ ዝተዛረብናሉ መደባት ሓለፈ መደባትና ዘቕረብናዮ ምስ ዕርቅን የቕሬታን ጥራይ ዘይኮነ ዋላ ብመጀመርያ ዋን ብዛዕባ ሩሕ እውን ተዛሪብና ነርና ሰብኣውነት ኣብ ሩሕ ሰብ ወሪድካ ምሕሳብ ሕጂ እዚ ኪዳን ነዚ ኩሉ ዘማእከለ ነትን ክትሰርሖ ትደሊ ሓዳር ድዩ ገዛ ድዩ ትካል ድዩ ሃገር ድዩ ካልእ ካብኡ ዝዓቢ ነገር ኪዳናዊ ዝኾነ ኣተሓሳስባን ስነ ሓሳብን ዘማእከሎ እንተደኣ ኮይኑ ነባር እዩ ንኩሉ ዝጠቅም ንኩሉ ዘማሞቕ ማለት እዩ እዚ ናይ ኪዳን ስነ ሓሳብ ኣብቲ ትነብሮ ሃገር ኣብቲ ዘለኻዮ ሕብረተሰብ ዝኸድነኒ ነገር ኣሎ ኢልካ ምስተኣምን በቶም ከነባብሩኻ ዝኽእሉ ስርዓት ሕጊ ድዩ ባህልታት ድዩ ልምድታት ድዩ ክትዋሳእን እቲ ኣነባብራኻ ክትነብሮን ኣዝዩ ዝቐለለ ይኸውን እታ ድበልናያ ግን እቲ ኣነ ሳብ ናይ ኪዳን ሕብረተሰብ እየ ዝነብር ኢሉ ኢልካ ክትኣምን ኣለካ ምዝኣ እንታይ ተሓሒዘ ፅቡቅ ደስተን ተንኳብቲ ፅሑፍና ተቐሚጣ ከም ዘላ ሰበ ስልጣን ኮይኖም ዋላ ሰብ ሕጊ ኮይኖም ኣኽበርቲ ሕጊ ኮይኖም ብኪዳናዊ ኣተሓሳስባ ነቲ ሕብረተሰብና ነገልግሎን ሕግዞን ኣለና ዝብል ኣተሓሳስባ እንተዘየለ በትርምፂኻ ምውጥዋጥን ምፍርራሕን ዝኸይድ እዚ ዋላ ሕጊ ዘሎ ሃገር ይኹን ዋላ ቅዋም ዘሎ ዋላ ነፃ ሃገሪ ዋላ ነፃ ሕብረተሰብ ይበሃል ኪዳን ማዕረ ክንደይ ዓቢ ምዃኑ የርእየካ ኣይ ቲንክ ንሱ ኢና ክንገልፅ ንፍትን ዘለና ከም ሕቶ ዝመፀኒ ኪዳን ክትረኽቦ እቲ ዝተዛረብናሉ መስርሕ ዕርቅን የቕሬታን ዝብፅሕ ኮይኑ ይርዳእኒ ንኽትዕቅቦ ንኸይፈርስ ንኸይበሊ ከዓ እሱቲ ናትና ዕርቃን ምልላይ የድልየና ኩሉ ግዜ ክዳን ምስ ብፃይና ምስ መናብርትና ምስ ህዝብና ኣብ ማሞቕ ንኽነብር ዘድልየና ነገር ምዃኑ ከነስተብል ኣገዳሲ ኮይኑ ይስማዓኒ ኣብ መወዳእታ ክትብልዎ ትደልዩ መዛዘሚ ሓሳብ ኣሮን ብኣኻ ክጅምር هراي أموداتا أنتاي كبل دلي حدا مستي مزحلف ثلاث تخاطاتلتي مدباز جبرنا يو ناي عرقي قريتا كم إلكاونا بكيدان بخمي غير كاي منصا إلنا حسبنا كنزع تقنينا حجي تي كل غزي ناي مسرح ناي سواتي ويكا مسرحنا هيوتي كوم عينه تقاطمنون نحنا كم حبرتسب اب
زوردو بتحيدلو بدل عرقنا وطينا لنا مو أقرأ خدلينا يو دحريو ناب تعسان نزازن آتيناون تخاحش كاسنا بعرقين كيدانن نبصح نبل دلنا مالتيو حد مسرحي حجي قصال مسرح ناي هيوتيو حجي بتدغاغام تدسكفكا نغركا اتي كتبصحو تدلي خدلخا وي كتنبرو دلي خدلخا حد كنت كتسؤلون كلخا سبات بخيدانوم تأمامينوم ناين نحرحدهم كدان كوينوم كنوبرو اندحر كوينو جن اتمسرح عيتريون ابتي ادكادلو مسرح ناي فتحي ولا كالق مسرحات بتدغاغامي اب نحد حاوخا وجنكا بستفالالي كورنعات وي نطبتات نامصخا كاو كنصلمو كاو كترحق زعينتو اكايد عيدخيد دلو هجي ابتي وتي خادو لخا عرقان تمليسكا خالق عرقان موساق مقرار كمون اندحر قريركا مخرداليو كابز عينتا كايدات زركب ربع حيلن حجتي حتى نخلهنا خون دغبوسي ندلل لنا سلامن قسانتن فتحن امو بخيدان زما مقه حبرتسب بخمينا خنبصحو نخل انتايو زدلينا الكام حساب كدلي اب افكا سلسترخبه قليو ويك اسل جمرو ناي هيمانوت دو ناي بهير دو ناي اوراجا اندابلكا بتمالالاسي بتدغاغامن قرن عرق عنكا مغلاصن نتخنات خغاددون كناوحن تزي كوينو ناب تندل يدلنا خيدان زلو حبرتسب عابصحني سلازي استبهلو ددليون نغري نخلهنا كم سمعتي كم دليتي صبغ نغرات مالتي يغني له طيب دعم صبغ فيليبوس حنا تاير كاناي نزازو مزخون حسابات و نابتت قبل حتى كمت انت خوينه ايتي لاينت كيدان زغنبلو انت خوينو حزبنا خيدانو طفيو خبلن زغل كابت زرارو يسمعمو تسكفان نغرات بانتن قبل حتى يكجمر دلي نابنت كم زوتر زسمعو زرابا انت يالو حلنجنا نوحيو عيننا عين عاراتي زبل ناي مفرارهي قالات كسمع كلغو امنا نحدحدنا كم خنبهال كلغو تقدميت اب حنقولك انجيل تبلني انتاس نحنا خيدان يبلنا ندي نحدحدنا دينا خنفراره نحدحدنا دينا خنتعانانو نحدحدنا دينا بترنا سلازنوحه كنفرارد ويون بصقطن بغونصن اب لؤمنت مئتاو دينا خنسرح له طبل حتى حدر مالتي حدا خابتي كيدانا بحزبنا طفي له زبلنسي كم عينت زرربات كسمع كلهو ويون ازرار بخري كلهو بطعمي كابت زسمبد النغري كون زي كونس حدا حوخا وي حدا حفتخا وي حدا حزبي تبلو كم عينت زرابه خمي يفنولكا إلكا كابت حدا طبل حتى زبن مالتي كالون ازي ابلعلنا حقي تسعينو انابل ان شاء الله زلنا زبن مسرح كيدان عدو عيلو كيكون امو لعلنا حقي مفدح حدا كيكونون يسكف مالتي بدليت فتحي كلو حق ممصع حق مستسرع اخنا نرخبلو بينا بتحق غيرنا انتاينا هنغوبروم تيلناس كناسروم كنقتلوم نتوم زبديلوم زبلوم زلنا سوديتي وصيت ناي حقي اسيت اقدمون كزارو صنعكو تطبل حتى كحدر اللي زلو انتاي لي زحسب زلو بزي غزي كيدان دينا كنحسب ندل زلنا حقي اي جبر نزودلو سبات اي قصعو مالت ايكونكن غنا بمسرتو انتايو تزطمرنا ስለዚህ እዚአን خليت تطبل حتى مالتي تتصلوا خزارب كلغو كيدان مزازمي عرقن يقريتاني لا حسب تي اب حزبنا تي مسرح عرقن يقريتان زهزازيمو خبال انت خوينو اب خيداني خزازم مالتيو كاو قصيلو كيدان كم مجدي سلام فتحنون كنا رغاغصولو تي سلام زوعل سلام تخوينو تي فتحون نحكي اونتኛ فتح خون انت خوينو ابتي منصفنا كيدان وي كيدان زخدونو يو كنبل نخل مالتيو زين بمرأي ناتي رئيتو بزي زازم مالتي نهزبنان نجزار سنان نزي سماعتي نزي مدبون بزعبا خيدان نخنحسب كنمرمر
يصوعن يزخاخرن مالتي بطعم صبوق أنا كنت قبل حسبكو بروح تناخفكم واللهم في الله فيليبوس صبوق مزازمي كنا تسرع بلا سويتي معرقنا عند حرف ليتنا بحقنا نخن مامو خون له مجمرة سوخا عند بين خاليكم كامس منابرت خامس زبو خامس سبكاي خات مامو سلازين كيدان لعلو كله كنبهجون كنسرحلون كنمنيون صبوق كوين يسمعني ስለዚህ እዚያ እንዳበልኩ ኣነውን ሓሳበይ ዓፁ ዝኸበርኩም ሰማዕቲ መደብና ክትከታተሉ ምሳና ምጽናሕኩም ብልቢ የመስግን ኣብ ዝመጽእ ሰሙን ኣብ ማኣዲ ዝብል ኣርእስቲ ኣብ ማኣዲ ዝብል ስነ ሓሳብ ክንዘራረብ ከምቲ ልሙድ ክንመለሰኩም ኢና ክሳብ ሽዑ ሰናይ ቅነ ሰናይ حياة سدرانا من كلهم نسعى